توافريان تهون فالم الحمد لله صفا مرواريان اوزور بابوت تواب عمره گروش مازه تواب گروش موضوع بانگی گو یان تو فالم الحمد لله الله جزاكم الله بخير তো সাফা মরুয়ার ইয়ান দেখ মশলা হবে না ভাইলে মা সাফা মরু মা দেখি উজু লাইব নাকি উজু না লাইব কেন কেন আমি বুঝবো স্যার আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد شؤون الفتاوى للمجلس الأعلى لعلماء أركان التمام معزز من بران سامعين السلام عليكم ورحمة الله وبركاته يا أنتم عرب محترم بي بششون جسوا اللي حاضرية جزاه الله تعالى خيرا تايسوا الخلاصة ويدي এখন তওয়াফ করিবার সম্মাদে হাউলুল কাবা তওয়াফ করিবার সম্মাদে তাহারার শরত ইয়ান বুঝিলাম ইনদিল্লা সাফা মরুয়া মাঝে তওয়াফ করিবার সম্মাদে সাঈ করিবার সম্মাদে হনো তাহারার শরত নে أنا ممتن المحترم السؤال الجواب لحاضري فأقول وبالله التوفيق المحترم السؤال الجواب مثلا أنا ماذا صحيح نص الدار ثابت صحيح نص أثر الدار ثابت سعي قريب الشرط صفا مروة قريب الشرط ماذا طهارة شرط نو فقط بيت الله طواف قريب الشرط ماذا طهارة شرط دي ইয়ার বাদে যেদিন হজের আহকাম আছে ইন আল্লাহ তাহার শরত ন يعني أم المؤمنين عائشة رضي الله تعالى عنها رواية قالت لما أراد صلى الله عليه وسلم أن يطوف توضأ وقد قال صلى الله عليه وسلم خذوا عني مناسككم متفق على الحديث أرجو رواية متفق على الحديث أن النبي صلى الله عليه وسلم قال لعائشة لما حاضت افعلي ما يفعل الحج غير ألا تطوفي بالبيت حتى تطهر حديث واضح أم المؤمنين عائشة رضي الله تعالى عنها إحراما يتقرن بعد معشي كيه دورة ويه رسول الله صلى الله عليه وسلم فرمائے دی کہ حاجی اوله زین کرو تویان کرو فقط طواف سرا حدیث واضح فرشكر طواف بيت الله طواف کرو شمازه طهار الشرط واما زدين احکام سے ان بكين طهار الشرط نو تل افعلي ما يفعل الحج يعني الدارة الطواف صفا مروه يقول لي لهذا هاي الدودرتون عمره غريب الله إحرام هندي ترباد طواف قلام طواف غريب هذا صفا مروة غريب الشمّا ده زودي وضوء سارا زودي قل لك بحبّا مكلاكي يعني كراهات لكن نفسيا فقط أيوة ففيتر عمره غريب الله شيء تو طواف ده غريب الإعلام صفا غريب الشمّا ده يعني وضوء سارا قل لك قملانية مزاجي قمنا ده فقط كنت شرعا أما ها وضوء شرطنا وضوء سارا قريب غريبة كيف كجنازة تلا الدود رتو هالشيء صفا مروة يعني زود كنا وضوء سارا قل لك قملانية إيان فقط نويله شرعا هون هم ها زبانان شرطنا إحنا زبانات بشي راش بير وقمانوش দুঃখে সুখে উমরার মাঝে তওয়াফ করিবার লাগা কইলে ইবা আবার আউযু বানাইতো আইয়ুরে আবার যাইতে এবার তো বেশি মুশাক্কাত বেশি দুঃখ এতলা বলি ওরে মুরব্বি অকল হাত্তা কি বিন উসাইমিন বিন বাস রাহিমাহুল্লাহ তাআলা হদ দেখি আব্বে তওয়াফ করিবার সময় অদ্দক তওয়াফ করিবার সব তো এটা যদি উযু ভাঙিয়ে দিলে طبعا ظاهر وزمان تزانو كلام بيجي راش بيجي مشقات الله سبحانه وتعالى فرمان فاتقوا الله ما استطعتم من بعد من مسامير رحمة الله على الرئيس بالطواف ما ذو جنتو أتكي زبان يلقي أبر هذا كي تو زبان تزانو لكن جمهور علماء رأي الخلاف
لهذا طواف بيت الله طواف زينا زي عندنا قياس قرنا ده بيان ماذا زت متعدد رواية الدارة طهار الشرط اعتباره بعد إمام أبو حنيفة رحمة الله عليه دم دي أوربان خبر كلا طهار الشرط ده طواف الله وأما صفا مروة السعيبة طواف الخارج بيتها ماذا هناك أبر وضوء سارة من أسرون يعني من أول وضوء سارة أبر طواف قلوا ده سعي قلوا ده بتاع سعي كي جاب يعني صفا مروة طوافي بها صحيح ويجي بقول أشكر الدكتور جندون الصورة الجواب واضح هذا والله يعلم. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.